سمجهين ڇو نٿو؟ مان هالار خان جي نالي ٿيل آهيان ۽ نالي ٿيل ناريون ٻين لاء سوچن اهو گناهه آهي، اهو پاپ آهي. ان جي لاء بهتر اٿئي ته تون مڙي وڃ، ڇو ته وڪيامل گهوڙن جو وهانء ناهن ٿينديون. نادلي، مون جڏهن کان هوش سنڀاليو آهي نه، تڏهن کان تنهنجي پريت دل ۾ پالي اٿم ۽ محبت جو ننڍو ٻوٽو هاڻي وڌي وڻ ٿيو آهي ۽ ڇانو ۾ ويهڻ جي مند آئي آهي ته تون چئين ٿي ته مان ان وڻ کي پاڙئون پٽي ڇڏيان. ڇو دادلي، ڇو؟ ماسات، تون پنهنجي دل کي سمجهاء. تون منهنجو ماسات آهين ۽ هالار خان منهنجو محبوب آهي. مان هالار خان جي آهيان ۽ ان جي ئي رهندس. دادلي، هالار خان امير آهي نه، تڏهن تون ان کي پنهنجي دل جو ٺار بڻايو اٿئي ۽ مان غريب آهيان نه، تڏهن ته دل جو ساڙ ٿي ڀائين. نه ماسات نه، ڳالهه اميري ۽ غريبي جي ناهي، ڳالهه آهي دل لڳيء جي. منهنجي دل هالار خان کي حاڪم قبول ڪيو آهي، سا توکي ڪيئن قبول ڪندي؟ منهنجي دل به توکي روح جي راڻي قبوليو آهي، ان جو ڇا ٿيندو؟ ماسات، منهنجي اڳيان اهو همدردي جو سرندو نه وڄاء. منهنجي روح ۾ رحم پيدا ڪرڻ جي ڪوشش نه ڪر، ڪجهه به نه ٿيندئي. ڇو نه ڪيان دادلي، مان تنهنجو ماسات آهيان ۽ توکي پنهنجي اکين جي ماڻڪي ٿو ڀانئيان. بس جبار بس. ڇا ٿيو دوست؟ تنهنجي اکين ۾ ڪارونجهڙ جهڙا ڪڪر نظر ٿا اچن. خير ته آهي نه؟ بس يار ماضي جو زهر هانء تي تري آيو آهي ۽ درد جو درياهه اکين جا ڪنارا ڪوري ناسور ٿيل زخمن تي مرهم ٿيڻ جي ڪوشش ٿو ڪري پر بي اثر ٿو ڀانيان فڪر جا فراق. جبار، دوست ڪبا آهن دلداري لاء ۽ دوست جي دل آزارين ته اهو درد. ها يار دلبر جو درد به مٺو لڳندو آهي. ها يار اها اميد هجي نه وري ورندو واء وري وسندا مينهن وڇوڙي جا ڏينهن رهي رهندا ڪيترا عاشق يار اها اميد ختم ٿي ويندي آهي ته پوء زندگي زهر لڳندي آهي ۽ دنيا دوزخ ٿي ويندي آهي مون جهڙي بدنصيب لاء. نه يار ائين ناهي. چاچا صادق، مٺل خان ۽ هالار خان جي دشمنيء جو سبب ڇا آهي، جو ختم ٿيڻ جو نالو ئي ڪونهي؟ بابا بس انا. بس ڪوڙي انا. دشمني جو ڪارڻ آهي شريف. هڪ ڏينهن هالار خان جو پيء عالم خان ۽ مٺل خان جو پيء گنور خان. جو هڪ سوڙهي رستي تي آمهون سامهون ٿيا. گاڏين کي پوئتي ڪرڻ جي لاء ضد پيا. ۽ اتان جهيڙي ڪر کنيو. اهو جهيڙو ٻي پيڙهيء ۾ اچي پهتو آ. خبر ناهي اڳتي الائي ڇا ٿيندو. پر چاچا، ان ٻنهي خانن کي ڪو سمجهائڻ وارو ڪونه هو ته ڪوڙي انا جي خاطر دشمني جو ٻج نه ڇٽجو. پٽ، خان پنهنجي خانائيء جي نشن ۾ ڌت آ. هجن هوش ۾ ته ڪنهن جي ٻڌن نه. پر اهي ٻئي وڏيرا به سوچين. ڪانون جا ٻچا ڪانو ٿيندا آهن. پٽ، نانگن جا ٻچا نانگ ٿيندا آهن. مٺل خان کپر آهي ته هالار خان هڻ کڻ بابا. جيستائين هڪ ٻئي جا ويڙها ويران نه ڪندا تيستائين ڪونه مڙندا پٽ. چاچا صادق چوندا آهن ته وڙهن سان ۽ لتاڙجن ڳوڙها. اهي پهاڪا پهريان اسين ٻڌندا هئاسين پر هاڻي ته ڏسون ٿا. وڏيرن جي ويڙهه ۾ اسان مسڪين پيا مارجون. پٽ ٻڌو ڪونه اٿو ميدان جنگ ۾ جان فوجي ڏيندا آهن ۽ نالو جنرل جو ٿيندو آهي. بس چاچا سڄي دنيا سورن ۾ آ، ڪهڙي پچار ڪري ڪهڙي پچار ڪيون. پٽ ٻڌو ڪونه اٿو ته ويا مور مري هنج نه رهيو هيڪڙو. انهن آکيرن تي ويٺا چٻ چڙهي. وطن ٿيو وري ڪوڙن ڪانئرن جو. بابو مرحوم ڳالهه ڪندو هو. عالم خان ۽ گنهور خان جا پيء پاڻ ۾ دوست هيا ۽ هن طرح جا وڏا عادل ها. پٽ انهن جو اولاد ڪوڙي انا جا پوئلڳ ٿي پيا. چاچا صادق، وڏن جا پهاڪا غلط نه هوندا آهن. چئبو ته ڀلن پيٽان ڍلا، ڍلن پيٽان ڀلا پيدا ٿيندا آهن. پٽ اسان جا وڏا شاهه جي پوئلڳ هيا ۽ انهن جي ڳالهه شاهه جي بيت اڱان سچي هوندي هئي. بيشڪ چاچا بيشڪ. بيشڪ بيشڪ. منهنجي غلام کان ڪا غلطي ٿي آهي. غلام تون ادا جي چوڻ تي ماڻهو ٿو مارين توکي خدا جو خوف نٿو اچي؟ صغريٰ، تنهنجي ڪري مٺل خان جي در تي جانور ٿي رهڻو ٿو پوي. نه ته غلام ايترو سستو ڪٿي جو مٺل جو چوڻ مڃي. منهنجي ڪري؟ ها تنهنجي ڪري. نه ته ٻڌو ڪونه ٿئي اسين پاڻ اتامرا ڳڍون نه ڪنهن جي ڪاڻ. هڪڙي ساجن ڪاڻ ڇا ڪاڻئون ڳڍون ڪن جون. صغريٰ، مٺل جو چوڻ نه مڃيندس ته هتي اچڻ ڪونه ڏيندو. پوء تنهنجو ديدار ڪيئن ڪندس؟ منهنجي ڪري پنهنجي قيامت ڪاري ڇو ٿو ڪرين غلام؟ محبوب پرتل هجي، باقي قيامت جي عذاب کان الله بچائيندو. ڏاڍو زوراور آهين غلام. زوراور ڪٿي آهيان؟ مان ته تنهنجو غلام آهيان صغريٰ، تنهنجو غلام. تون نالي جو غلام آهين غلام. غلام صغريٰ جي دل جو تون بادشاهه آهين ۽ شهنشاهه. سهڻا سائين، هاڻي اجازت ڏيو ته وڃان، ڪو ڏائڻ ڏسي نه وٺي. ڀلي وڃ غلام، پر صغريٰ کي نه وسارجانء. وسارڻ جي ڳالهه ٿي ڪرين. چئي ته هي جنم ۽ هو جنم توکي لکي ڏيان. هن جنم به تنهنجو غلام آهيان ۽ هن جنم به تنهنجو غلام هوندس. هالار خان، اڄ سومر خان جي دعوت آهي، اتي هلڻ جو ڇا سوچيو اٿو؟ ماما محمد صالح، جڏهن کان چاچو مئو آ، تڏهن کان مون کي هر خوشي زهر ٿي لڳي. هالار خان، سومر خان اسان جو پراڻو دوست آهي. جيڪڏهن اسان ان جي خوشين ۾ شامل نه ٿينداسين ته مياري ٿي پونداسين. ماما، جيڪڏهن سومر خان جي دعوت ۾ هلڻ ايترو ضروري هيو ته پهريان ٻڌائين ها ماما. پهريان ٻڌائين ها اهو مٺل خان جو ڪتو غلام ماري هانء جو بار هلڪو ڪيان ها. ڀوتار سائين، غلام کي اسان موت بڻجي ڳوليو آهي، پر خبر ناهي ڪوئي وانگر ڪهڙي ٻر ۾ وڃي لڪيو آهي. نه شير نه، نه، غلام کي هالار خان جي اجازت کان سوا هي زمين به جاء نه ڏيندي. غلام جا مان پنهنجي هٿن سان هٿ وڍيندس، جن هٿن سان هن منهنجي چاچي تي بندوق هلائي. وڃو، وڃو، وڃي هن غلام کي ڳوليو. مون کي غلام گهرجي، غلام. ڀوتار، غلام کي ڳولي وٺنداسين. پهريون سومر خان جي دعوت جو سوچو. شمع، دعوت ۾ مان ويندس، صرف مان. توهان کي وٺي ڪونه هلندس، ڇو ته هالار خان دوستن تي ماڻهو ڪونه کلائيندو. پر بادشاهه، اسان جو دشمن اسان کي ڳوليندو ٿو رهي ۽ توهان اڪيلا ٿا وڃو دعوت تي. دشمن ۾ ايترو دم ئي ڪونهي حڪيم، جو هالار خان جي سامهون اچن. پر جيڪڏهن سومر خان وٽ هٿيارن وارا ماڻهو وٺي هلياسين ته مياري ٿي پونداسين. ڇا چوندو سومر خان ته هالار خان کي مون تي به يقين نه هيو ۽ هٿيارن وارا ماڻهو وٺي اچي پهتو آ. هالار خان، سومر خان تي اسان جو يقين آهي، پر خبر ناهي رستي ۾ هزارين لنڊيون لتاڙيون پون. انهيء لاء هٿيار ۽ هٿيار بند ضروري آهن. ها بادشاهه، سالو خان صحيح ٿو چوئي. ته پوء ٺيڪ آهي ماما، تون شير شمو کي وٺي ۽ گاڏيون تيار ڪراء، مان ڪپڙا چينج ڪري اچان. پٽ، گاڏيون تيار آهن، توهان جي هلڻ جي دير آ بس. ٺيڪ آهي ماما، توهان هلو ته مان اچان ٿو.